پنهنجي گهر جو مسئلو جيڪو به هجيو نه ته غير ماڻهن جي آڏو شيئر نه ڪندا ڪيو. ڪوشش اها ڪندا ڪيو مان توهان کي لکن ۽ ڪروڙن جو اهو ليڪچر ٿو ڏيان لکن ۽ ڪروڙن جو خدا جو قسم غلط ڳالهه نٿو ڪيان ڪنهن جي مائرن جا توهان ٻچا آهيو گلاب جا گل آهيو اڳلا انسان توهان جي ڳالهيون غور ڏئي ٻڌندا آهن پر توهان کي اها خبر نه پوندي ته اڳلا انسان ڏسو نه پنهنجا گهر جا مسئلا ته شايد من اڄ ته رواز پنهنجن ۾ به نه ڪيو ٿا پنهنجن عزيزن رشتيدارن ۾ به نه ڪيو دفن ڪرڻ سکو دفن دفن سمجهي ٿو نه ٿورو صبر ڪيو صبر ڪيو هن هن سان ڳالهيون ڪندؤ اهي انسان توهان جو ناجائز فائدو وٺندا عزت وارو انسان ڪڏهن به نه چاهيندو ته مان هنن کان ناجائز فائدو وٺان اڄ جيڪڏهن توهان هن هنن سان پنهنجي گهر جي ڳالهيون پنهنجي گهر جا مسئلا شيئر ڪيو ٿا نه اڳلا توهان جي غور ڏئي ٻڌندا اهي وار ڪهڙي وقت ۾ ڪندا جڏهن توهان جو ٿورو وقت برو ايندو نه پوء اهي ان وقت ۾ وار ڪندا آهن ڇو وار ڪندا آهن ڇو ته توهان پاڻ ۾ ئي سيٽ ناهي ٿيل توهان پاڻ ۾ هڪ ٻئي سان معنيٰ ڀلا ناهيو. پنهنجا گهر جا قصا ڪهڙا به هجن پاڻ تاڻي دفن ڪيو. پاڻ تاڻي دفن ڪندؤ ته ان جي رزلٽ جلدي ملندؤ توهان کي. هن هن سان شيئر ڪندؤ اها رزلٽ ڪڏهن به نه ايندي آ. اها رهندو توهان کي پريشاني ۾ ڦاسائي ويندي آ. اڳلن ماڻهن جا چهرا توهان ڏسو نه سمجهي نٿا سگهو توهان اڳلن سان پنهنجا هر راز ڪڍي ٿا ڇڏيو. اڄ ڪنهن جو ڀاء جي زمين جو مسئلو آ، پيء پٽ سان ڪري ويٺو آ، پٽ پيء سان ڪري ويٺو آ، ڀاء ڀاء سان ڪري ويٺو آ، اهي مسئلا تان ڌارين ۾ شيئر ڪندا آهن. ڌاريا وري ڇا ڪندا آهن، توهان کي گهور ڏئي ٻڌندا آهن. گهور ڏئي ٻڌندا آهن نه ته پوء اهي توهان جي ڏکي وقت ۾ توهان جي ڪمزوري اها پڪڙي پنهنجي مٺي ۾ ڪندا آهن، ڇو ته توهان هڪ ٻئي سان ئي سچا نه آهيو، هڪ ٻئي سان ئي ڀلا نه آهيو، هڪ ٻئي سان ئي ٻڌل نه آهيو، پوء اهو ناجائز فائدو ان وقت ۾ توهان سان وٺندا اٿو. خدارا خدا جي واسطي پنهنجو راز پاڻ تاڻي دفن ڪيو. وقت هر گهر ۾ مشڪلاتون هونديون آهن، هر گهر ۾ اهي مسئلا هوندا آهن. ڪهڙو آهي اٺ جو پٽ جيڪو چئي ٿو اسان جي گهر ۾ آهي ئي نه مسئلو. او جيڪو ڏس نه ٽي ڀاتي آهن گهر ۾ انهن جي گهر ۾ به مسئلو آهي. ڪو نه ڪو مسئلو هوندو آهي. پنهنجا مسئلا حل ڪرڻ جا رستا پاڻ ٺاهيو. جي توهان نٿا ٺاهي سگهو نه ته منهنجو چينل ته توهان وٽ آهي توهان ان کي فالو ڪيو توهان کي ان کي هر دنيا جي توهان کي ناليج ملندي. هر دنيا جي ناليج جيڪي توهان جا پر ڏاڏا به جيڪي انهن جا به ڏاڏا هيا نه انهن جي دور جي به توهان کي مان ڳالهيون شيئر ڪندم. توهان ڪنهن جي مائرن جا ٻچا آهيو پنهنجو راز پاڻ تاڻي دفن ڪندا ڪيو. پاڻ تاڻي دفن ڪندؤ ته ان ۾ توهان جي عزت برقرار رهندي. اڳلا انسان جيڪي انتظار ۾ ويٺا هوندا آهن ته ڪجهه هي ڊهن ته اسان هنن سان راند کيڏون، هي وڙهن ته اسان هنن سان راند کيڏون. ياد رکو انسانن جي چهرن تي چهرا چڙهيل اٿو. اهي پوش چڙهيل اٿو، ان پوش لاهڻ کي ڏسو نه ٽيم لڳندو آ، ڪيئن هاڻي انهن جي سامهون وارن جا پوش لاهيندو. خاموشي رکو، پنهنجي پاڻ کي خاموش رکندو ڪجهه وقت ڏيو، جيڪي مسئلا هلن ٿا نه ان مسئلي جو پيار سان ڏسو نه سٺي من سٺي طريقي سان ويهي ڪاٿي دماغ جي نيگيٽ جي هڪ سوچ نه رکجانء، پازيٽ جي سوچ رکجانء، اڳتي جي سوچ رکجانء ته ها هي جڏهن ايڪشن کڻون ٿا اسان کي بعد ۾ ڪهڙي ڪهڙي تڪليف ٿيندي، اگر ان کي پيار ۾ اسان ان مسئلي کي حل ڪيون، هل ٺيڪ آ پيار جي مسئلي ۾ به حل نٿو ٿئي، ڪجهه وقت ڇڏي ڏي، خاموشي اختيار ڪر، وقت آيو ته خدا جو قسم اهي ئي توکي چوندا ته اچ هاڻي مسئلو حل ڪيون ٿا، پنهنجي گهر جا ڀاتي چوندا توهان کي هن هن سان شيئر ڪرڻ رهندو پنهنجي دشمني ٿا وڌايو. عمل ڪجو ان تي سھڻا پاڻي جو گلاس وٺ جزاڪ الله خير مع السلام.